حركة مراد الاسم طلال. نحن الآن بحملة تحرير الرقة، وتم تحرير قرية الرومانية من مرتزقة داعش الإرهابية ومقتل 20 إرهابي وأخذ سلاحهم بالكامل، وهم الآن الرفاق يتقدمون، أخذوا الدرعية ويتقدمون باتجاه البلد، وبإذن الله راح نحرر الرقة كاملا ونحرر سوريا من رجز داعش الإرهابي. Evi keleke mektebe C dorsa xane kana ketin çum veder tam ser sekinne tam ser hakimin lebidin kevken Serasta ber dare da milli çepe dare da xaniyen biçikene خريف قلبه ايوه وحده ترغيم ترغيم.